ناظرين آواز نيوز ۾ ڀليڪار آئون آهيان بشارت سومرو نظر وجهنداسين خاص خبرن تي. محسن پاڪستان ۽ ناميارو ايٽمي سائنسدان ڊاڪٽر عبدالقدير خان 85 ورهين جي ڄمار ۾ لاڏاڻو ڪري ويو. ڊاڪٽر عبدالقدير خان کي ڦڦڙن ۾ تڪليف سبب اسپتال منتقل ڪيو ويو، جتي هن دم ڏنو. ڊاڪٽر عبدالقدير خان کي ٻه ڀيرا نشان امتياز ۽ هلال امتياز سان نوازيو ويو هو. ڊاڪٽر عبدالقدير خان پهريون پاڪستاني آهي، جنهن ٽي صدارتي ايوارڊ ماڻيا. ڊاڪٽر عبدالقدير خان 1976 ۾ ايٽمي پروگرام شروع ڪيو هو. سندس جنازي نماز فيصل مسجد اسلام آباد ۾ ساڍي ٽين وڳي ادا ڪئي ويندي ۽ سندس مڙهه اسلام آباد جي مرڪزي قبرستان ۾ مڪمل سرڪاري اعزاز سان مٽيء ماء حوالي ڪيو ويندو. صدر ڊاڪٽر عارف علوي، وزيراعظم Imran Khan, army chief general Qamar Javed Bajwa, naval chief admiral Muhammad Amjad Khan Niazi, وفاقي گهرو وزير شيخ رشيد، سڌ سماء واري وفاقي وزير فواد چوڌري، سنڌ جي گورنر عمران اسماعيل، وڏي وزير سيد مراد علي شاهه، وفاقي وزيرن پاران ڊاڪٽر عبدالقدير خان جي لاڏاڻي تي ڏک جو اظهار. آرمي چيف جو چوڻ آهي ته ڊاڪٽر عبدالقدير ملڪي دفاع لاء خدمتون سرانجام ڏنيون. ايٽمي سائنسدان ڊاڪٽر عبدالقدير خان جي لاڏاڻي تي اڳوڻي صدر Asif Ali Zardari, P P chairman Bilawal Bhutto Zardari, opposition leader Shehbaz Sharif, J U I سربراهه مولانا فضل الرحمان سميت مختلف سياسي سماجي اڳواڻن پاران ڏک جو اظهار. ڊاڪٽر عبدالقدير خان قوم جو هيرو هو، ملڪ کي ايٽمي طاقت بڻائڻ ۾ اهم ڪردار ادا ڪيو. ڊاڪٽر عبدالقدير خان کي سرڪاري اعزاز سان مڙهه مٽيء مان حوالي ڪيو ويندو. قومي جهنڊو جهڪيل رهندو. وزيراعظم سڀني وزيرن کي جنازي نماز ۾ شرڪت جي هدايت ڪئي آهي. جوائنٽ چيفس آف اسٽاف جو چيئرمين ۽ اعليٰ فوجي عملدار به جنازي نماز ۾ شرڪت ڪندا. وفاقي گهرو وزير شيخ رشيد جي اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهيون. ملڪ ۾ ڪرونا وائرس جا ڪيس گهٽجڻ لڳا، وائرس وگهي 19 مريض فوت، حياتيون وڃائيندڙن جو انگ 28106 ٿي ويو، 24 ڪلاڪن دوران 767 نوان ڪيس رپورٽ، ڪرونا وائرس جي شرح 1.88% رهي. Karachi ۾ A V L C police جو بين الصوبائي موٽر سائيڪل ڦر ڪندڙن سان مقابلو، ٻه جوابدار گرفتار. A V L C S S P Bashir Brohi چوي ٿو جوابدار زبير احمد کي مقابلي دوران زخمي حالت ۾ گرفتار ڪيو. جوابدار جي قبضي مان پسٽل ۽ ٻيو سامان به هٿ ڪيو ويو آهي. ٻنهي جوابدارن جو تعلق خضدار، بلوچستان سان آهي. گڊو ويجهو پنجاب جي علائقي ڄامپور سبزي منڊي لڳ ٻن موٽر سائيڪلن ۾ ٽڪر، ٽي نوجوان فوت. فوتين ۾ محمد رمضان جنجوعا، محمد عمر ۽ محمد عثمان شامل. ٻانڌي ڀرسان مورو روڊ تي تيز رفتار ٽريڪٽر ڪلٽي ٿيڻ جي نتيجي ۾ نوجوان فوت ٿي ويو. فوتي جي سڃاڻپ ڳوٺ يار محمد خاصخيلي واسي عمران خاصخيلي طور ٿي. بخشاپور ڀرسان ڳوٺ لشڪر سورياڻي ۾ مبينا طور ڪارنهن الزام هيٺ مڙس هٿان زال قتل. جوابدار ذاڪر حسين پنهنجي پيء ۽ ڀائرن سان گڏجي پنهنجي زال ميمونا کي قتل ڪيو. موهن جو دڙو ڀرسان ڳوٺ صوبدار سرگاڻي وٽان رائيس ڪينال مان عورت جو لاش هٿ آيو. لاش جي سڃاڻپ نه ٿي سگهي. مٺياڻي ڀرسان ڳوٺ ڪڙ ڀٽي ۾ ڀٽي برادري جي ٻن ڌرين ۾ سڱاوتي تڪرار تان جهيڙو، فائرنگ ۾ ٻن عورتن سميت ٽي ڄڻا زخمي، ڌرين ۾ ڇڪتاڻ برقرار. ڪرونڊي ويجهو پوليس جي ڪارروائي، 5 مهينا اڳ ڪوٽڙي مان اغوا ٿيل عورت بازياب، پوليس عورت بشيرا سولنگي کي بازياب ڪرايو. قاضي احمد ڀرسان زمين تي ڪم ڪرڻ دوران ٽيوب ويل جي تار مان ڪرنٽ لڳڻ سبب نوجوان فوت ٿي ويو. فوتي جي سڃاڻپ ڳوٺ دينو مهر واسي حسين خاصخيلي طور ٿي. ۽ راڻيپور ڀرسان درادا شريف ۾ مڪاني چونڊن دوران 12 ماڻهن جي قتل جي ملوث مک جوابدار گرفتار، پوليس مک جوابدار منير احمد جوڻيجو کي ڀٽ شاهه مان حراست ۾ ورتو هو.